الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الله تبارڪ وتعاليٰ جو هي قرآن ڪريم نازل ٿيو سيدنا محمد رسول الله صلي الله عليه وسلم تي 40 سالن جي عمر کان بعد انسان ذات جي هدايت لاء آخري پيغمبر تي آخري ڪتاب. ان کان بعد نه نبوت ايندي نه وحي الهي تي نازل ٿيندو. هن قرآن پاڪ جا هزارين تفسير ٿيا. قرآن پاڪ جي آيات جا تاويلات ۽ معاني مختلف قسم جا مختلف شخصن هر هڪ قسم جي موضوع ۽ مضمون تي لکيا. جيئن سمونڊ ۾ انسان ويندا آهن، جهڙو ڪهڙو مطلب وڃي حاصل ڪرڻ جي لاء ته اهو هن کي ملي. الله تعاليٰ جو قرآن بحر بي پايان آهي. رب تعاليٰ جا ڪلمات ان جي معاني ۽ مضامين اڻ کٽ آهن. الله تعاليٰ فرمائي ٿو، قل لو ڪان البحر مدادا لڪلمات ربي لنفد البحر قبل ان تنفد ڪلمات ربي ولو جئنا بمثله مددا. الله تعاليٰ جو قرآن هن کي ايتري توسيع آهي جو سمونڊ مسون بڻائجن، دنيا جا وڻ قلم ڪجن ته به ان جا مضامين لکي نٿا سگهجن. جنهن به ڪجهه ڳالهايو آهي پنهنجي وقت آهر ۽ دور مطابق هر وقت جي حاجتن کي پوري ڪرڻ لاء قرآن شريف منجهان فيض ورتو آهي. اسان جو هتي قرآن شريف جو شروع ڪرڻ دوست احباب جي اصرار تي ته قرآن شريف جو مختصر مضمون دور تفسير لاء شروع ڪجي. وقت تمام ٿورڙو آهي. الله تعاليٰ جيڪي توفيق عطا فرمائي انهي آهر ڪم ٿيندو. هي شروعات جيڪا اڄ اسان ڪريون ٿا سو محض الله جي درگاهه مان دعا گهرڻ لاء ته رب تعاليٰ اسان کي توهان کي سڀني کي توفيق عطا فرمائي جيئن اسان قرآن پاڪ جي مضمون کي سمجهون ۽ ان تي عمل ڪريون ۽ آخرت ۽ دنيا جي مصيبتن ۽ تڪليفن کان الله تعاليٰ اسان کي آزاد ڪري ۽ ٻنهي جهانن جو ڪاميابي اسان کي نصيب ڪري. الله جو قرآن شريف بسم الله سان شروع ٿيو، ان وقت جا ڪافر رحمان جي اسم کي ڪونه مڃيندا هئا، ان سان رد ٿيو ڪافرن تي. هر ڪم ۾ الله جي نالي بجاء ڪافر لات ۽ عزيٰ جو نالو وٺي پوء ڪم شروع ڪندا هئا. حضور انور صلي الله عليه وسلم جن الله جي نالي سان ڪم شروع ڪندا هئا ۽ فرمائيندا هئا باسمڪ اللهم انهيء لفظ سان. پوء جڏهن بسم الله شريف نازل ٿي هميشه جي لاء اها پڙهندا هئا بسم الله الرحمن. اها قرآن شريف ۾ منڍ ۾ شروعات بسم الله سان ٿي آهي. رب تعاليٰ فرمايو ولقد آتيناڪ سبعا من المثاني والقرآن العظيم. اسان توهان کي اها سورت. الحمد شريف واري عطا فرمائي آهي جنهن ۾ 7 آيتون آهن ۽ اهو قرآن عظيم آهي. قرآن شريف جا مضمون گڏيل طور اجمالي طرح فاتحه سورت ۾ اچي وڃن ٿا. الحمد شريف ۾ ٽي اسم پهرين اچن ٿا جيئن بسم الله ۾ تيئن الحمد لله رب العالمين ۾. ۽ بسم الله ۾ الله جي اسم جو تعلق بي سان آهي ۽ بي کي امتياز ملي ٿو نقطي سان نه ته تي ۽ سي سان شڪل ۾ برابر آهي ۽ نقطو تقسيم نه ٿيندو آهي ڇو ته جيڪو به نقطو ٿيندو آهي چئبو ئي ان کي جيڪي تقسيم نه لڳي. ٻه ٽي نقطا گڏبا هڪ قطار ۾ خط ٿيندو. جيڪڏهن سڌو هوندو ته سڌو خط نه ته منحني ۽ وڪڙ وارو ٿي پوندو. خط جي تقسيم نقطن ڏانهن ٿيندي آهي باقي نقطي جي تقسيم نه ٿيندي آهي. هتان رب تبارڪ وتعاليٰ جي وحدت حقيقي ڏانهن رستو ملي ٿو. ته رب تبارڪ و تعاليٰ جي وحدت حقيقي ڪنهن انقسام کان ۽ اجزاء کان پاڪ آهي، جيئن نقطي بسم الله جي کي تقسيم نه ٿي ٿئي. رب تعاليٰ جي هيڪڙائيء ۾ ڪنهن قسم جي تقسيم نه آهي. بسم الله پڙهي الله تعاليٰ ڪافرن تي رد ڪيو ۽ انهيء بسم الله ۾ بي جي نقطي سان رب تبارڪ و تعاليٰ جي انهيء ڪلام سان مجسمين تي رد ٿو اچي، جيڪي الله تعاليٰ کي مڃين ته ٿا، پر پوء جسماني وجود جا قائل آهن، چوندا آهن ته ذات باري تعاليٰ کي طول عرض ۽ عمق آهي، ڊيگهه، ويڪراڻ، ٿولهه آهي. اهو حقيقت ۾ وڏو عيب آهي. جسم ۽ جسمانيات کان باري تبارڪ وتعاليٰ جي ذات پاڪ آهي. ڇاڪاڻ ته اهي مخلوق جون صفتون آهن، خالق مخلوق جي صفتن کان بالاتر آهي ۽ رب تعاليٰ هر عيب کان پاڪ آهي. بي سان انهن مجسمين تي رد ٿيو. اسم جي معنيٰ آهي نالو يا نالي واري ذات رب تبارڪ وتعاليٰ جي برڪت واري ذات آهي. انهي سان قرآن شريف کي شروع ٿو ڪجي جنهن جي صفت رحمت رحمت رب تبارڪ وتعاليٰ جي ڪائنات جي هر جزي تي عام پهتل آهي جدا ڳالهه آهي ته ڪو انهي رحمت کي محسوس ڪري ڪو محسوس نه ڪري رب تعاليٰ ڪافرن تي ۽ مؤمنن تي ٻاجهه ڪرڻ وارو آهي. رحمان جي لفظ جي معنيٰ اها جنهن کي به وجود جي دولت ملي الله تعاليٰ جي رحمت سان ملي آهي. رحمان جي لفظ جو اثر ۽ ان جي معنيٰ اها ته ڪو تسليم ڪري يا نه ڪري مگر الله جي رحمت ۾ ڀائيوار ٿيو. رحيم جو مطلب رب تعاليٰ جي مهرباني ۽ احسان آخرت ۾ فرمانبردارن تي ٻاجهه ڪرڻ سان رحمت تعلق رکي ان کي رحيم جي معنيٰ سان ظاهر ڪيو ويو. بسم الله الرحمٰن الرحيم اهو لفظ سارو جملو متعلق ٿئي ٿو ڪنهن مقدر سان جو اهو مقدر شروعات جي لفظ يا ڪنهن ٻئي انهيء مادي مان صيغي سان تعلق رکي ٿو. اشرع، نشرع، مون شروع ٿو ڪريان، اسين شروع ٿا ڪريون. بسم الله الرحمٰن الرحيم الله جي نالي سان جو ٻاجهارو مهربان آهي. بي جو تعلق انهيء اشرع سان آهي يا نشرع سان. يا شروع جيڪڏهن مصدر وٺجي ان مصدر سان به تعلق ٿئي. شروعات آهي الله جي نالي سان جو ٻاجهارو ۽ مهربان. ٻي بسم الله سورت نمل ۾ اچي ٿي. اها حضرت سليمان عليه السلام جي خط جي ابتدا ۾ آيل آهي. بسم الله الرحمن الرحيم انه من سليمان اهڙي طرح شروعات آهي. اها قرآن پاڪ جو جزو آهي. انهي خط جو جزو آهي. هتي بسم الله الرحمٰن الرحيم قرآن شريف جو مطلق جزو ۽ مستقل آيت آهي، مگر هر سورت جي منڍ ۾ شروعات لاء نازل ٿيل آهي. اها قرآن شريف جي سورت جو جزو ناهي، پر پاڻ مستقل هڪڙي آيت آهي. باقي نمل واري اها جزو آهي ان سورت جو. حضرت ابوهريره رضي الله تعالٰي عنه کان روايت آهي ته رسول الله صلي الله عليه وسلم فرمايو، سورت ڪوثر ٽي آيتون آهن، انا اعطيناڪ الڪوثر فصل لربڪ وانحر ان شانئڪ هو الابتر. ٽي آيتون آهن اهي، حالانڪ بسم الله ته منڍ ۾ آهي. جيڪڏهن سورت جو جزو هجي ها ته نبي سائين جن فرمائن ها ته ڪوثر سورت ۾ چار آيتون آهن. سمجهه ۾ آيو ته اها بسم الله ڪوثر سورت جو جزو نه آهي، صرف شروعات جي لاء آندل آهي، نه ته ان کي به سورت جو جزو چئجي ها. فرمايو اٿن ته سورت ملڪ 30 آيتون آهن، تبار سورت 30 آيتون بسم الله سان گڏ 31 ٿين ها. هتان سمجهه ۾ آيو ته بسم الله شريف جنهن به آيت سورت ۾ اچي ٿي ان جو منڍ ۽ شروعات آهي، ان جو جزو نه آهي، نه ته عدد ۾ نبي اڪرم صلي الله عليه وسلم جن ڳڻي ٻڌائين ها. ايترو قدر ثبوت ۾ ڪافي آهي. حضور انور صلي الله عليه وسلم جن خلفاء راشدين پنهنجي خلافت جي دور ۾ قرات فاتحه جڏهن پڙهندا هئا نماز جي اندر ته بسم الله کان سوا اها ٻڌڻ ۾ ايندي هئي. الحمد شريف سان قرات کي شروع ڪندا هئا. نبي اڪرم صلي الله عليه وسلم جن جي قرات الحمد سان شروع ٿيندي هئي. ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه، سيدنا عمر فاروق رضي الله تعالٰي عنه، حضرت عثمان رضي الله تعالٰي عنه، حضرت علي ڪرم الله وجهه، ان کان سواء ٻيا صحابه ڪرام ڪيترا الحمد سان شروع ڪندا هئا. مالڪ، امام مالڪ جي روايت آهي، موطا امام مالڪ ۾ حميد طويل کان روايت ٿو ڪري، انس بن مالڪ کان چيائين، ڪنت وراء ابي بڪر، مان ابوبڪر صديق جي پٺيان هيس، و عمر و عثمان، حضرت انس ٿو چئي ته مان ابوبڪر صديق جي پٺيان نماز پڙهي، عمر فاروق، عثمان رضي الله تعالٰي عنه جي پٺيان، ڪلهم ڪانوا لا ڪلهم ڪان لا يقرأ بسم الله الرحمٰن الرحيم اضافت جڏهن نماز کي شروع ڪندا هئا ته بسم الله الرحمٰن الرحيم ڪونه پڙهندا هئا. بسم الله هوريان پڙهبي آهي، ڏاڍيان نه، مطلب ته ڏاڍيان نه پڙهندا هئا. حضرت ابو هريره کان روايت آهي ته حضور انور صلي الله عليه وسلم فرمايو، الله تعاليٰ نماز پنهنجي ۽ ٻانهي جي وچ ۾ ٻه اڌ ڪري ورهائي آهي. بندو چوي ٿو الحمد لله رب العالمين، الله چوي ٿو حمدني عبدي، ٻانهي منهنجي تعريف ڪئي. وري ٻانهو چوي ٿو الرحمان الرحيم، رب تعاليٰ فرمائي ٿو اثنيٰ علي عبدي، ٻانهي منهنجي ثنا ڪئي. ۽ جڏهن وري چوي ٿو مالڪ يوم الدين، الله تعاليٰ فرمائي ٿو مجدني عبدي، ٻانهي منهنجي تمجيد ڪئي، منهنجي عزت ڪئي. جڏهن اياڪ نعبد و اياڪ نستعين پڙهي ٿو، الله تعاليٰ فرمائي ٿو اها ٻانهي ۽ منهنجي وچ ۾ گڏيل آهي، معنيٰ تنهنجي ئي عبادت ڪريون ٿا، توکان ئي مدد وٺون ٿا. معبود الله، مستعان الله، مدد وٺندڙ ٻانهو، عبادت ڪندڙ ٻانهو، گڏيل ٿي پيو مسئلو. پوء رب تعاليٰ فرمائي ٿو ولعبدي ما سأل، ٻانهي جيڪي گهريو سو ڏنم، جنهن ۾ مدد گهريائين اها به ڏنم، عبادت چيائين اها به قبول ڪيم. پوء جڏهن ٻانهو اهدنا الصراط المستقيم چوي ٿو، صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، اهي سڀ ٻانهي جي لاء، معنيٰ الله اسان کي سڌو رستو ڏي، سڌو رستو انهن جو جن تي تو نعمت ڪئي، انهن وارو نه جن تي غضب پيل آهي يا گمراهه آهن. الله تعاليٰ فرمائي ٿو اهي به تنهنجا ٽيئي سوال قبول ٿيا، اهي خاص تنهنجي لاء. ته ٽي آيتون اڳ ۾ ۽ ٽي سوال آيتون بعد وچ ۾ نستعين اهي ست آيتون ٿيون. سبع مثاني معنيٰ ست آيتون. اياڪ نعبد کان اڳ ۾ ٽي سوال الله تعاليٰ جي لاء ٿيا. اياڪ نعبد کان ٽي سوال پوء اهي ٻانهي جي لاء ٿيا. اها حديث شريف صاف ٻڌائي ٿي ته بسم الله اڳ ۾ جدا آيت آهي ۽ فاتحه جو حصو نه آهي. هتان معلوم ٿيو ته سورت فاتحه ۾ جدا مستقل ست آيتون آهن، جيئن اياڪ نعبد و اياڪ نستعين کان ٽي جملا اڳي ٽي جملا پوء ٿيا. باقي بسم الله الرحمٰن الرحيم اول ۾ آهي ۽ آمين پڇاڙي ۾ آهي. مطلب هي آهي آمين جو ته جيڪو ڪم الله جي نالي سان شروع ٿيو ان کي الله تعاليٰ وٽ قبوليت جو درجو حاصل ٿيو. آمين جي معنيٰ اهو هي هيو بسم الله جي وجود متعلق بحث. ته آيا اها فاتحه جو جزو آهي يا مستقل آيت قرآن شريف جي شروعات لاء نازل ٿيل آهي، تنهن جا مختصر دلائل قرآن شريف ۾ الله تعاليٰ جي نالي سان هر ڪم شروع ڪرڻ لاء هدايت ملي ٿي ۽ حضور انور صلي الله عليه وسلم جن به اهڙيء طرح سان رب تبارڪ وتعاليٰ جي نالي جي معاملي ۾ ٻڌايو آهي ڪل امر ذي بال لم يبدا فيه بحمد الله لم ڪل امر ذي بال لم يبدا فيه ببسم الله فهو اقطع فهو ابتر انهي قسم جا لفظ اچن ٿا. هي هئي تحقيق بسم الله شريف جي لاء. ان کان بعد فاتحه سورت ان جي متعلق بحث آهي. رب تعاليٰ اسلام اهڙو مذهب موڪليو جنهن ۾ اها هدايت انسان جي زندگيء کي هر طرف کان ڦيرائي پنهنجي خالق حقيقي ڏانهن موڙي سڌو ٿي ڪري. الله جي نالي سان شروعات ايڏو وڏو مسئلو آهي. عمل تمام ٿورو ئي هجي، مگر انهيء کي پنهنجي مالڪ جي نالي سان شروعات ڪجي ٿي، وفاداري جو وڏو ثبوت آهي. اتان مؤمن ۽ ڪافر جو پتو پوي ٿو. شڪر گذار ۽ بي شڪر جي خبر پوي ٿي. ماڻهو گرهه کائي ٿو، ان جي تيار ٿيڻ تائين ۽ ٺهڻ تائين ساري ڪائنات پنهنجي مالڪ جي حڪم سان چرپر ٿي ڪري. هوا، باهه، پاڻي، مٽي وقت تي سڀ پنهنجا اثر ۽ جوهر ڏيکارين ٿا. سج، چنڊ ۽ ستارا روشنيء جون لاٽون موڪلي خدمت ڪن ٿا. ۽ رب تبارڪ و تعاليٰ جيڪي به شيون پيدا ڪيون اهي سڀ الله تعاليٰ جي جي مخلوق آهن. ڪاٺ، لوهه سڀ شيون ڪاريگر انهن تي پنهنجا فني مظاهرا ڪن. اهڙي طرح جيت جراثيم سلن ۽ اوڀڙن لاء طاقتون ميڙي گڏ ڪري اچي اهي به خدمت ٿا ڪن. اهو سڀ پروردگار حقيقيء جو حڪم ۽ ان جي نگاهه آهي، تنهنڪري انهن سڀني ڪمن ۾ شروعات جي وقت الله جو نالو وٺڻ لازم ٿيو ۽ انهن سڀني ايترين رحمتن جو اقرار بسم الله چوڻ سان حاصل ٿئي ٿو. بسم الله جو اکر ايڏو وڏو آهي. مطلب ته بسم الله جي برڪت سان دنيا جا سڀ ڪم شروع ڪيل انساني معاشي ضرورتون الله جي عبادت ۾ داخل ٿين ٿيون. ڪري ٿو ماڻهو ڪم پنهنجا، پنهنجي نفس جي لاء، کاڌي پيتي لاء، ٻيون محنتون، الله جي نالي سان جڏهن انهيء ڪم کي شروع ڪيائين ته عبادت ۾ اچي ويو. انسان پنهنجي قول سان اها شاهدي ٿو ڏئي ته بيشڪ انهن سڀني شين کان فائدو وٺڻ ائين ته منهنجي طاقت کان ٻاهر هيو، پر رب تبارڪ و تعاليٰ جي نالي جي برڪت سان هاڻي مون کي آساني ٿي پئي. اعتراف ۽ اهو اقرار آهي. دين اسلام جي مختصر تعليم سان انسان پنهنجي مالڪ حقيقيء جي معرفت کي اهڙو جلد پهچي ٿو وڃي. تنهن ڪري ٻانهي کي هر نعمت وقت شڪر به ڪرڻ گهرجي. هي سڀ بسم الله جي متعلق ڳالهيون هيون. سورت فاتحه مڪي ۾ نازل ٿي آهي. هن ۾ ست آيتون آهن جن جي متعلق تحقيق ڪئي وئي. اها سورت مڪي ۾ نازل ٿي آهي. هن سورت جا ٻيا به ڪيترائي نالا آهن. هڪڙو نالو فاتحه اٿس. فتح چئبو آهي کولڻ يا شروع ڪرڻ کي. هن سان قرآن مجيد جي شروعات ٿي، تنهنڪري ٿي فاتحه. ٻيو نالو اٿس ڪنز. سورت فاتحه جو نالو آهي ڪنز. ڪنز چئبو آهي کاڻ کي، سون ۽ چانديء جي کاڻ يا ڪو خزانو. هي علم جي لحاظ کان فاتحه سورت هڪڙو خزانو آهي علم جو. هن ۾ اڳين پوين جا احوال اچي ٿا وڃن. ساري قرآن پاڪ جو خلاصو هن سورت فاتحه ۾ آهي. ان لحاظ کان هيء کاڻ چئبي، خزانو چئبو، اڻ کٽ. قرآن پاڪ سارو اڻ کٽ فيض رکندڙ آهي. فاتحه سورت قرآن جي سڀني مضمونن تي شامل آهي. رب تعاليٰ جي هيڪڙائي، رب تعاليٰ جي رحمت، رب تعاليٰ جا فيصلا، رب تعاليٰ جي عبادت، الله کان مدد، رب جي طرفان هدايت، گمراهي کان بچاء، گمراهن جون سزائون، قرآن پاڪ ۾ انهي قسم جا مضمون آهن. فاتحه ۾ اهي سڀ اچي ٿا وڃن. ٽيون نالو هن جو ام القرآن آهي، قرآن جي مضمونن جو مرڪز. ام عربي ۾ چئبو آهي اهڙيء شيء کي جيڪا مرڪز هجي، جنهن ۾ جامعيت هجي. ام راس دماغ ميڄالي کي چئبو آهي. ام مرڪز کي ڪوٺبو آهي. فوج جي جهنڊي کي به ام چوندا آهن ڇو ته لشڪر انهيء تي گڏ ٿيندو آهي. ام القريٰ مڪي مڪرم جو نالو آهي. خانو ڪعبو، حج، بيت الله جو، انهن تي ماڻهو اچي گڏجن ٿا، جيئن مرڪز تي ماڻهو گڏبا آهن. ام ماء کي چئبو آهي جو ٻارن جو انهي تي آر هوندو آهي، سڀئي ٻار انهي سان چنبڙيل هوندا آهن. مرڪز هوندي آهي ٻارن جو ماء، تنهنڪري ام چئبو آهي ان کي. قرآن شريف جو اساس، بنياد، هن سورت سان شروع ٿيو. قرآن عظيم به هن جو نالو آهي. هن سورت کي قرآن عظيم به چئجي ٿو. ۽ الله تعاليٰ فرمايو آهي ولقد آتيناڪ سبعا من المثاني والقرآن العظيم اسان توکي ست آيتون ڏنيون آهن دهرايل معنيٰ نماز ۾ هيڪر به پڙهبيون آهن ٻيهر به پڙهبيون آهن هڪڙي معنيٰ ٻي سبع مثاني جي معنيٰ هيء آهي ته ٻه دفعا هيء سورت نازل ٿي آهي مڪي مڪرم ۾ نازل ٿي مديني منور ۾ نازل ٿي تنهن ڪري مثاني معنيٰ ٻه دفعا آيل ۽ قرآن عظيم به هن کي ڪوٺيو ويو. چوٿون لقب هن جو آهي شفا. هن سان جسم کي، روح کي، مرضن جسماني ۽ روحانين کان شفا حاصل ٿيندي آهي. رب تبارڪ وتعاليٰ هن فاتحه ۾ وڏي شفا رکي. ماڻهو فاتحه سورت پڙهي پنهنجي جسم تي هٿن کي دم ڪري هٿ گهمائي ان ۾ مرضن کان شفا حاصل ٿيندي آهي. ڪيترا اهڙا واقعات اچن ٿا فاتحه جي پڙهڻ کان بعد شفا جا. حضرت ابو سعيد خدري روايت ٿو ڪري حضور انور صلي الله عليه وسلم جا ڪيترا صحابي سفر ۾ هئا ڪنهن عرب قبيلي ۾ وڃي سهڙيا اتي هنن پنهنجي مهماني گهري جيئن مسافر مهماني گهرندا آهن انهن ڪونه ڏنو ڪجهه به انڪار ڪيو اوچتو انهن جي امير سردار کي ڪو وڇون جو ڏنگ لڳو حيلا گهڻا هلايائون آرام نه پي آيو وڇون جي ڏنگ جي خبر آهي ڪن چيو مسافرن کان پڇو متان انهن وٽ ڪو حيلو هجي ڪو آيو هڪڙو پڇڻ صحابي سڳوري چيو ته مان هن جو علاج ڪندس اسان توهان کان ماني گهري توهان نه ڏني هينئر عوض سان اسان اهو ڪم ڪنداسين مهمان هجون ها ته پوء خدمت ڪريون مان دم ڪندس سور ڇڏي ويندو ٻڪرين جو اسان کي هيترو ڌڻ ڏيڻو پوندو. پوء هن به اها ڳالهه قبول ڪئي. پوء صحابي سڳورو ويو، فاتحه سورت پڙهي ان تي دم ڪيائين، سور لهي ويو. پوء ولر وٺي هيڏي آيا. پاڻ وٽ اچي جهليائون. صحابه ۾ تقويٰ ۽ طهارت ايڏي هئي جو اهڙا بکيا، اهڙا تڪليف وارا به هيا پر کير چڪو به ڏهي نه پيتائون. چيائون هي اسان ورتو آهي قرآن پاڪ جي وظيفي ڪرڻ جي عيوض ۾، تنهن ڪري انهي منجهان نفعو ڪونه وٺبو. سو آيا رسول الله صلي الله عليه وسلم جن وٽ. چيوسين اسان فلاڻي قبيلي ۾ وياسين انهن اسان کي مهماني نه ڪئي، همراهه ڏنگجي پيو، پوء شرط سان ته بابا هيترو ڏيندؤ ته پوء اسان دم ڪنداسين، پوء اهو اسان ڪم ڪيو، هنن کي فائدو ٿيو، هي ڌڻ ٻڪرين جو آندو آهي، اسان فائدو نه ٿا وٺون، جائز هجي ته سائين اهو رکون نه ته موٽائي ڏيون. فرمايائون کلي هنن کي ته منهنجو به ان ۾ حصو ڪيو. صحابه خوش ٿيا. مطلب ان جو هي آهي ته قرآن پاڪ منجهان هڪڙا فائدا اسان جا جسماني آهن، ٻيا آهن روحاني فائدا. قرآن پاڪ آخرت جي ڇوٽڪاري جي لاء وڏي مهم ٿو رکي. دنيا جي نفعي لاء به قرآن پاڪ ۾ شفاعت رکيل آهي ۽ فائدو رکيل آهي. پوء جسماني نفعن حاصل ڪرڻ لاء جيڪڏهن ڪو ماڻهو معاوضو وٺي، علاج طور ان کي استعمال ڪري ۽ ماڻهو کي فائدو ٿئي، اهو دوا جي طور تي آهي، دوا جو عيوض وٺبو آهي. قرآن شريف جي روحاني فيض يا تعليم قرآن جي لاء آخرت جي نفعي لاء جيڪڏهن قرآن پاڪ ڪنهن کي ڏيڻو آهي پوء ان جو عيوض نه وٺبو. حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه هڪڙي شخص کي قرآن شريف پڙهايو، ان شاگرد حضرت کي هڪڙي ڪمان ڏيڻ جو ارادو ڪيو. هن حضور سائين کان پڇيو، سائين مان کي فلاڻو شاگرد ڪمان ڏئي ٿو جيڪا جنگ ۾ ڪم ايندي آهي، تير ڪمان. فرمايو ته اجر ضايع ڪرڻو هجئي ته پوء ڪمان وٺ، شاگرديء جي صلي ۾ ٿو ڏي تنهن ڪري. ۽ قرآن پاڪ هن کي تو سيکاريو آهي آخرت جي نفعي لاء. هتان سمجهه ۾ آيو ته روحاني نفعي لاء قرآن پاڪ کي استعمال ڪرڻ ۽ ان جو عوض وٺڻ جائز ڪونهي. هتي اهو فائدو جيڪو وڇونء جو جي ڏنگ کان ٿيو هو سو جسماني فائدو هو، تنهن ڪري اهو عوض وٺڻ صحابه کي جائز ٿيو. ٻيا روحاني نفعا به هن سان ٿيندا آهن. حسد ويندو آهي قرآن پاڪ جي سورة فاتحه پڙهڻ سان حرص ويندو آهي، ڦونڊ تڪبر ويندو آهي. ماڻهوء جي جسم ۾ ذهن ۾ مرتبي جي طلب رکيل هوندي آهي ته مان ڪي عزتون ماڻيان دنيا جون سو ان جي طلب هوندي آهي. فاتحه جي وظيفي پڙهڻ سان اهڙا گندا خيال انسان جي ذهن مان نڪرندا آهن. صبح جي سنت ۽ فرض جي وچ ۾ جيڪڏهن ڪو شخص ايڪيتاليهه دفعا فاتحه پڙهي ته جسماني ۽ روحاني مرضن کان نجات ملي. هي فاتحه جو شرف ۽ بيان هيو ۽ هن جي لاء ڪافيه جو لقب به اچي ٿو. ڪافيه معنيٰ ڪفايت ڪندڙ. ڪافيه جي معنيٰ آهي ڪفايت ڪندڙ. هيء جيڪا فاتحه آهي ته وڏي ڪفايت ڪندڙ به آهي جو ماڻهو جڏهن اها فاتحه پڙهي ٿو امام ته سڀني کي ڪفايت ڪري ٿي وڃي ٻه ماڻهو هجن، پنج 15 هجن، 5000 ماڻهو هجن، امام جيڪڏهن فاتحه پڙهي ته سڀني جي لاء ڪفايت ڪري. تنهن ڪري الڪافيه به هن جو لقب آهي. ڪافيه معنيٰ ڪفايت ڪرڻ واري. جو قرات خلف الامام پڙهڻ جي جو مسئلو انهي سان حل ٿئي ٿو. حديث پاڪ ۾ اهڙيون روايتون اچن ٿيون جن منجهان ثابت ٿئي ٿو ته امام جي پٺيان پڙهڻ گهرجي پر تحقيق کان بعد اها ڳالهه ثابت ٿي آهي ته اهو سارو مسئلو تعليم جي لاء هيو جن ماڻهن کي فاتحه شريف نه ايندي هئي قرآن شريف جي تعليم ماڻهو نبي اڪرم صلي الله عليه وسلم جي عام طرح قرات مان وٺندا هئا قرآن ٻڌندا هئا اتان قرآن سکندا هئا. آهستي آهستي قرآن ٻڌندا ويا، سکندا ويا. نبي سائين جن به سارو قرآن شريف ائين نمازن ۾ پڙهي ٻڌايائون، ائين پڙهي ٻڌايائون. اهڙي طرح سان ٿيو معاملو اهو. بهرحال هن سورت جو نالو ڪافيه به آهي، معنيٰ ڪفايت ڪندڙ. ان جو بحث پنهنجي جاء تي انشاء الله ايندو. الحمد لله جي لفظ جي معنيٰ آهي سڀ تعريفون خاص خاص خدا جي لاء. اهو هڪڙو اهڙو جملو آهي جنهن سان رب جي تعريف جي خبر ٿي پوي ۽ اها تعريف الله جي جيڪا ساري موجودات ۾ آهي سا رڳو الله جي لاء. ڪاٿي به ڪا سٺي شيء ڏسبي چئبو ته الله جي تعريف. ڪا ڪاٿي ڪو ڪا خوبي ڏسبي جيڪا تعريف جوڳي هوندي چئبو ته اها ڳالهه پنهنجو ڪمال ظاهر ڪيو آهي. حقيقت ۾ ان ذات پاڪ جو اهو ڪمال آهي جنهن پنهنجي مخلوقات کي اهڙن صفتن سان سينگاري ڇڏيو. تنهنڪري ذاتي طور يا اهڙي عطا ڪيل ڪمالات جي واسطي سان وري به رب تعريف جي لائق چئبو، اها تعريف ٻئي جي نه آهي. پوء انهيء حمد ۾ تعريف ڪندڙ الله تبارڪ وتعاليٰ جي ڪا نئين ۾ ڪمالات آهن، انهن تعريفن جو بيان ۽ خبر آهي. الله تبارڪ وتعاليٰ جي تعريف ۾ هر حمد ڪندڙ اها خبر ٿو ٻڌائي ته رب جي ذات حقيقت ۾ محمود ۽ اصل کان وٺي ساراهيل آهي. بس مان رڳو چوان ٿو الحمدلله الله جي تعريف اهو مطلب آهي. باقي ٻي ڪا نئين تعريف خدا جي پيدا ڪجي پنهنجي طرفون ائين ڪونهي. مخلوق خالق جي اوصاف کي ڇا پيدا ڪري؟ اهو ته مشڪل آهي. معنيٰ رڳو رب جي تعريفن جو اقرار اها الله جي تعريف آهي. الله جون نعمتون تمام گهڻيون آهن، ڳڻي نٿيون سگهجن. وان تعدوا نعمت الله لا تحصوها الله جي نعمتن کي ڪير ڳڻي سگهندو؟ انهن سڀني نعمتن مان بي انتها نعمت، اڻ کٽ نعمت، سمونڊن کان مٿي نعمت وجود قرآن پاڪ جو آهي، جيڪو الله تعاليٰ اسان کي ڏنو، جنهن سان انسان ذات جي انتهائي ترقيء جو تعلق. انسان کي رب تعاليٰ اڻ کٽ حياتي ڏني آهي. ٻيون سڀ شيون ختم ٿي وينديون، آسمان ويڙهجي ويندا، والسماوات مطويات بيمينه، آسمان به ويڙهجي هڪڙي پاسي ڏي هليا ويندا. يوم تبدل الارض غير الارض، هي زمين به بدلائي ويندي، اها به نه رهندي. پوء انسان کي اهڙو وجود ملندو آخرت جو جيڪو دائمي ۽ هميشه جو هوندو. اهو سلسلو نعمتن جو جاري ٿي ويو. ٻيو ظاهر ۾ ڪيتريون جسماني نعمتون ۽ روحاني برڪتون رب تعاليٰ جي طرفان سڌيون يا اڻ سڌي طرح سان الله جي طرفان آهن. اکيون رب پيدا ڪيون، انهن ۾ نور نظر جو ڀريائين ۽ بصير جي تجلي سان انهي کي روشن ڪيائين. ڪن ڏنائين، انهن ۾ ٻڌڻ جي طاقت رکيائين. اهو سندس صفت سميع جو فيض آهي. رب تعاليٰ زبان ڏني، ڳالهائي ٿي، اهو ڪليم جي تجليء جو ڪمال آهي. دماغ آهي، سمجهه ڀري اٿس، اهو سندس عليم جي صفت جو تاثير آهي. بدن وجود سگهه ان ۾ اهو سندس قدير جو ڪمال آهي. قدير رب جي صفت جسم ۾ حياتي آهي، حي جي تجلي جو اثر. الله تعاليٰ ٿو فرمائي ايا ما تدعوا فله الاسماء الحسنيٰ، رب تبارڪ وتعاليٰ جا نالا جهڙا به وٺندؤ سهڻا نالا. مطلب ته جهڙيون به صفتون چئجن ۽ اهي نالا وٺجن برڪت وارا سهڻا نالا جن جو فيض هر وقت ڪائنات تي انسانن جي مٿان خاص طرح برتجي رهيو آهي. الله تعاليٰ جون مهربانيون هميشه ٻانهن تي آهن ئي آهن. انهيء رحم ۽ ڪرم ۽ سندس عنايتن مان جيڪڏهن ڪنهن به طرف کان حجاب اچي وڃي ته ٻانهو ڪوري جو ڪورو ٿي وڃي، بيڪار ٿي وڃي. تنهنڪري عمدي ۾ عمديون تعريفون جيڪڏهن ڪنهن جون به دنيا ۾ ڪٿي به ڪو ٿين، سي سڀ ڦري گهري الله جي لاء آهن، ڇاڪاڻ ته اهو ڪائنات ۾ وجود ۽ صفات جي ڪمال جو سرچشمو آهي. نعمتون اتان ڦٽي وجود جي هر قسم جي موجودات تي ان ذات بابرڪات کان اچي پهچي تاثير ٿيون ڪن. الله تعاليٰ پنهنجي پهرين پهرين صفت رب العالمين ٻڌائي آهي. رب جي صفت جو اثر اهو آهي ته هر شيء کي تمام ادنيٰ حالت کان کڻي مٿي اعليٰ درجي تي پهچائجي. تنهنڪري اهو لفظ خاص رب جو لفظ ٻئي کي نه چئبو. مخلوقات ساري پاڻ محتاج آهي. ٻئي کي ڪمال تائين اها مخلوق ڪيئن پهچائيندي؟ الله ئي آهي جو هر شيء کي حد تي پهچائي. پاڻي جي قطري منجهان انسان بڻائي، ٻج جي داڻي منجهان سلا ڦٽائي وڻ پيدا ڪري ۽ ڦل جي حد تي پهچائي، اها انسان جي طاقت ڪٿي آهي؟ رب جي فضل جو اهو شاهڪار آهي. رب معنيٰ پاليندڙ، اهو جهانن جو پروردگار آهي. هي آهي رب العالمين. عالمين، عالم چئبو آهي ما سوي الله، الله کان سوا. هر شيء انسان کان سواء ٻيا به ڪيترا عالم آهن جيڪي جدا جدا قسم رکن ٿا. حيوانن جو جهان جدا، وڻ نباتات اهي تنهن کان سوا جبل، زمينون، ڪڪر، وڄون، روشنايون، اهي سڀ فضا ۾، سج، چنڊ، ستارا، ملائڪ آسمانن ۾. ۽ ٻيا هن جيڪو ڪهڪشان پٽو آ انهيء ۾ ڪيتري مخلوق جيڪي اسان جي علم ۾ ناهن موجود مطلب ته لکين ڪروڙين مخلوقات جا جيڪي به قسم آهن سڀني جو پاليندڙ الله تنهن ڪري ٿيو رب العالمين سڀني جهانن جو پاليندڙ الله. حضرت ابو سعيد خدري کان روايت آهي مخلوقات چاليهه هزار قسم آ. 40,000 قسم، اهي ٿيا عالم سڀئي. فخر رازي ٿو چوي، هر مخلوق جي پالنا سندس گهرج آهر ٿئي ٿي، جيڪا هر عالم جي رهاڪن کي سندن طبيعت مطابق آهي. جهڙو جنهن جهان جو جهڙي حال ۾ رهي ٿو، اتي رب انهن کي پالي ٿو. جيڪا به مخلوق آهي، 40,000 مخلوقات ۾ وري هر هڪ جا ڪيترا فرد، هر هڪ جون گهرجون، ان جون صفتون، ان جون حاجتون، ان جون حالتون، انهن سڀني کي وقت تي هڪ جهڙو پاليندڙ، پرورش ڪندڙ، اهو سڀ رب جو ڪمال آهي. اهو ڄڻ دليل ٿي پيو. الحمد لله جو اسان چيوسي ته اها ٿي پئي دعويٰ الحمد مبتدا لله اها ٿي پئي خبر ۽ جيڪو به جملو هوندو آهي اهو دعويٰ جي حيثيت رکندو آهي رب العالمين پٺيان جيڪو اسان جملو پڙهيوسي ٻيو جهانن جو پاليندڙ اهو ڄڻ شاهد ۽ دليل آ ته جڏهن جهانن جو پاليندڙ آ ته تعريف ان جي ڪجي نه اهو دليل ٿي پيو صفتون آهن ٽي هڪ رب ٻيو رحمان ٽيون رحيم اهڙيء تعريف جي لائق اهو ئي الله آهي. اهو سڀ سندس رحمت جي ڪري آهي. رب جي لفظ جي معنيٰ، رب جو اشتقاق، اهو صيغو صفاتي آهي، صفت مشبه جو صيغو آهي. رب رابب هيو، ڪثرت استعمال ۾ الف ان جو حذف ٿيو. بي کي بي ۾ ادغام ڪيو ويو، ربٌ ٿيو. پالڻ جي معنيٰ ۾ پالنا، پالڻو. ربوبيت معنيٰ ڪنهن کي پالڻ، جسماني طرح پالڻ يا روحاني طرح پالڻ سڀ هن ۾ اچي ويو. اهڙي طرح نبوت به ٻه قسم آهي، هڪڙي ربوبيت ٻي نبوت. هڪڙي قومي نبوت جيڪا ڪنهن قوم جي تربيت لاء هجي، جيئن حضور انور صلي الله عليه وسلم جن عرب قوم ۾ نبي ٿي آيا، انهي قوم کي سمجهه ڏنائون، ڳالهيون سمجهايائون، هدايت واري ٿي پئي. ۽ ٻي آهي بين الاقوامي، سڀني قومن جي لاء هدايت جو پيغام ۽ نبوت. نبي اڪرم صلي الله عليه وسلم جن تي پهرين اقرا جون سورتون نازل ٿيون هيون. اقرا باسم ربک الذي خلق، خلق الانسان من علق، اقرا وربک الاڪرم الذي علم بالقلم وعلم الانسان ما لم يعلم. اتي رب جو لفظ آيو آهي، اتي آهي رب، اقرا باسم ربک، تون پنهنجي رب جو نالو پڙهه. خطاب رسول الله صلي الله عليه وسلم جي شخص کي آهي. يعني اي محمد! تون پنهنجي پروردگار جو نالو پڙهي ٻڌاء. شخص جو تعلق پنهنجي قوم سان هوندو آهي. معلوم ٿيو ته کيس الله جو پيغام پنهنجي قوم کي پهچائڻو آهي ۽ اهو پڙهي پنهنجي قوم کي ٻڌاء. نبي سائين جن 13 سال مڪي ۾ رهي عربن کي دين جي تعليم ڏني. پوء جڏهن هجرت ڪري مدينه منوره آيا، اتي ٻيون قومون به اچي نڪتيون. پوء فاتحه سورت وري ٻيهر نازل ٿي مدينه منوره ۾. ۽ الله تعاليٰ فرمايو ولقد آتيناڪ سبعا من المثاني والقرآن العظيم تحقيق اسان اهي ست آيتون ٻه دفعا نازل ڪيون آهن تو تي. حضور انور صلي الله عليه وسلم جي نبوت هاڻي هتي ٻيهر بين الاقوامي ٿي پئي. معنيٰ سڀني قومن جي لاء سردار ۽ نبي ٿيا. جيئن الله تعاليٰ رب العالمين تيئن حضور انور صلي الله عليه وسلم جن ٿيا رحمت للعالمين جهانن جي رحمت لاء. الله تعاليٰ فرمائي ٿو وما ارسلناڪ الا ڪافة للناس جميعا اسان توکي ماڻهن جي لاء سڀني جي لاء موڪليو آهي. وما ارسلناڪ الا رحمة للعالمين الله رب العالمين رسول الله صلي الله عليه وسلم سڀني انسانن جو رسول سڄي انسان ذات جي لاء ڪائنات جي لاء رحمت يعني بين الاقوامي هاڻي نبوت ٿي پئي. اها آهي رب العالمين جي معنيٰ. رحمان رحيم الله تعاليٰ جي ذات ارحم الراحمين آهي. اهو سڀني تي رحم ڪندڙ آهي. سڀني کان وڌيڪ رحم وارو آهي. سندس رحمت ۾ ٻئي کي تڪليف ڪانه ايندي. اهو پنهنجي ٻانهن لاء پيء ماء کان به وڌيڪ مهربان آهي. والدين جي رحمت ۾ ڪڏهن سختي هوندي آهي، جهڻڪ هوندي آهي، سزا هوندي آهي. ماء مهربان هجڻ سان گڏ ٻار کي روئاريندي به آهي پر ان جي ڪا ٻي تڪليف سهي نه سگهندي آهي. ڪو ماريس ڪو وڙهيس. اهڙيء طرح سان انهيء ٻار کي جيڪڏهن انهيء تڪليف ۾ ڪا مستقبل ۾ عزت ۽ ترقي ملي ته اها به ماء في الحال نه سهي سگهندي آهي ته منهنجي ٻچي کي تڪليف نه اچي. تنهن ڪري ڪيترا ٻار ڪيتريون انهن جون تعليمون مائن جي پيار ڪري رهجي وينديون آهن جو ان ٻار کي ٻاهر نه ڪڍي سگهبو آهي. اهو آهي تدبير جو نقصان. الله جي رحمت ته عام آ پر ماء جي شڪل ۾ جيڪا رحمت آئي ان ماء جي ڪري ان نقمت ۽ ايذاء ۽ تڪليف تي ماء جي رحمت غالب آ. معنيٰ ان ٻار کي ٻار جي مٿان نه سهڻ تڪليف جو ۽ پيء جي به ٻار سان پنهنجي سان محبت هوندي آهي پر اهو هن جي ترقي لاء ڪوشش ڪندو آهي پوء ٻار کي ان ۾ تڪليف پهچي ته ڀلي پهچي. معلوم ٿيو ته پيء جي رحمت جي مٿان تڪليف غالب آ، رحمت هيٺ آ، تڪليف ڀلي اچي ته اچي ۽ ماء جي رحمت ۾ تڪليف مغلوب آ، رحمت غالب آ. بهرحال ٻنهي جي رحمت ۾ غالب يا مغلوب تڪليف ضرور ٻار کي جي لاء آهي پر رب تبارڪ وتعاليٰ اهڙو ارحم الراحمين آهي جنهن جي رحمت انهي نقمت ۽ تڪليف کان صاف آهي. الله تعاليٰ اهڙو ٻاجهارو مهربان آهي جو ٻانهن جي تڪليف جو ڪو ارادو ئي ڪونه ڪيو اٿئي. اهو ٿيو ارحم الراحمين. هميشه ٻانهي جي لاء ٻنهي جهانن جي ترقيء جو ارادو رب تبارڪ وتعاليٰ ڪيو آهي. اها آهي الحمد لله رب العالمين مالڪ يوم الدين رحمت جي وسعت کي ڏسي ٻانهو مغرور نه ٿئي متان الله جي ايڏي ٻاجهه ڏسي، رحم ڏسي، قرب ڏسي ۽ پوء بي پرواهه ٿي وڃي، الله جي حڪمن کي نه ليکي، بي فرمانيء تي چيلهه ٻڌي بيهي. پويان هن کي هڪڙي طاقت جو مظاهرو ٿو رب ڪري ڏيکاري. حساب ڪتاب واري ڏينهن حڪومت الله جي هوندي، تنهنڪري انهيء وڏي حڪومت جو لحاظ ڪرڻ به ضرور ٿي پيو. ائين نه ٿئي ته ٻانهو انهيء وڏي حڪومت جو خيال ئي لاهي ڇڏي، رحمت جي مظاهري ۾ مغرور ٿي پوي ۽ پاڻ ۾ انسان ذات هڪ ٻئي سان بيواجبي ڪري. ائين نه ٿئي. عدالت ۽ انصاف کان ٻاهر نه وڃبو. ڇو ته رب تعاليٰ وري فيصلي جو ڏينهن به پاڻ وٽ رکندو ۽ قيامت جي ڏينهن الله تبارڪ وتعاليٰ قاضي ٿيندو، هر ڪنهن کي حق ڏياريندو. ان ڏينهن رب تعاليٰ جي صفا حڪومت ظاهر ٿي پوندي، ڪنهن کي انڪار ڪرڻ جي گنجائش نه هوندي. پاڻ فرمائيندو لمن الملڪ اليوم لله الواحد القهار حڪومت ڪنهن جي آ؟ الله واحد القهار جي آ. ايڏي حڪومت انهيء جي هوندي. ڪو به انسان دنيا جي جهان ۾ ڪو ظلم ڏسي، ڪا تڪليف ڏسي، هي ايذاء دل ۾ محسوس نه ڪري ته ڪو منهنجو فيصلو نه ٿيندو، وڏو آسرو آهي، تمام وڏو آسرو آهي. ٻانهو ڪو به نڌڻڪو ڪونهي. حساب ڪتاب جي آسري ۾ هن دنيا جي جهان ۾ زندگي گذارڻ کان هاڻي مايوسي نه ٿيندي. ايذاء ڏي، ڪو تڪليفون ڏي، ڪو ظالم ظلم ڪري، پر ماڻهو مظلوم اهو ائين چوندو ته ادا هڪڙو ڏينهن ايندو جنهن ڏينهن هن جا پلؤ مان وٺندس. دنيا جي جهان ۾ اهو ماڻهو پاڻ کي نڌڻڪو نه سمجهندو. مالڪ يوم الدين جو اثر اهو آهي. قيامت جي ڏينهن الله تعاليٰ فيصلا ڪندو. جيڪو به پنهنجي آسودگيء تي ناز ڪري، موت وقت اهو ناز نه رهندو. جيڪو پنهنجي قوت تي نخرو ڪري، حڪومت جو حاڪم پاڻ کي سمجهي، ملڪيت، قوميت، برادري سڀ شيء انسان جي هلي ويندي، هڪڙي رب تبارڪ و تعاليٰ جو حڪم هوندو. مالڪ يوم الدين جو اهو جملو الله جي انتهائي حڪومت کي ظاهر ٿو ڪري. رب جي انتهائي حڪومت ان ڏينهن ٿيندي. مطلب هڪ طرف الله جي رحمت، ٻئي طرف رب جو حساب ڪتاب. اهڙي رب مالڪ ۽ حاڪم ۽ عادل جي آڏو جهڪڻ هاڻي ٻانهي جي دل ۾ اچي ويو. اهڙي پنهنجي مهربان جي آڏو جهڪجي. اياڪ نعبد و اياڪ نستعين تنهن ڪري پوء ٻانهو جهڪي رب جي پاسي ڏي پيو چي هاڻي بس تنهنجي عبادت ڪنداسين توکان مدد وٺنداسين ٻين جي اسان کي پرواهه ڪانهي نه ٻين جي آڏو جهڪڻو آهي جڏهن تون ايڏو مهربان آ دنيا آخرت ۾ تنهنجو اسان تي هٿ آ ڪنهن مظلوم کي مظلوم نه رهڻو آ ڪنهن ظالم کي ظالم ٿي نه گذارڻو آ ته پوء اهڙي رب جي آڏو نياز ڪجي ان جي آڏو عبادت ڪجي ان جي آڏو جهڪاء ڪجي اياڪ نعبد و اياڪ نستعين اهي جيڪي مضمون آهن هن سورت جا مضمون ايڏو وڏو مرتبو رکن ٿا. پهرين معبود برحق جي تعريف ٽن نالن سان ٿي، جيڪي الله تعاليٰ جي اسماء الحسنيٰ جي سٺن نالن منجهان وڏو مرجع ۽ مدار آهن، الله، رحمان، رب. الوهيت، ربوبيت، رحمت جو بيان. اياڪ نعبد جو مدار الوهيت تي آهي. اياڪ نستعين جو مدار ربوبيت تي آهي، رب آ تڏهن ته ان کان مدد وٺون ٿا. سڌي رستي تي هدايت گهرڻ اهو رب جي رحمت سان تعلق رکي ٿو. تنهن ڪري اهي جيڪي آيتون هيٺ ٽئي آيون، اهي وري انهن ٽن اسمن سان منسلڪ ٿي پيون. الحمد جو لفظ ٽنهي ڳالهين تي شامل آهي. ڇو ته تعريف الوهيت تي، تعريف ربوبيت تي، تعريف رحمت تي ٿي. اهو مالڪ حقدار ٿيو انهيء جو. سندس تعريف ۽ سندس عزت ان جي شان ۽ ڪمال جا شاهڪار آهن. اها سورت فاتحه ڄڻ معاد جي ثبوت ۾، آخرت جي ثبوت ۾ ۽ ٻانهن کي اتي نيڪ ۽ بد عمل جي بدلي ڏيڻ ۾ رب تبارڪ و تعاليٰ جي اڪيلي حاڪم هجڻ لاء سندس مخلوق ۾ فيصلو ڪندڙ ثابت ٿي چڪي. اتي حڪومت عادلانه هوندي. اهو سڀ مالڪ يوم الدين جي اکر منجهان سمجهه ۾ آيو. الله تعاليٰ هدايت جو نظام نبوت جي پيغام سان اختيار ڪيو. ته جيئن نبوت جي ذريعي ماڻهن کي هدايت ڏجي، ڇاڪاڻ ته اهو ٿيو رب العالمين. جسم ۾ روح کي وري اهميت آ، تنهنڪري ان جي تربيت وحي الاهي سان ٿئي. رسول جي موڪلڻ ۽ هدايت جي نازل ڪرڻ سان انهن کي علم ۽ حڪمت سيکارڻ رب تبارڪ وتعاليٰ جاري رکيو ۽ ايتريون نعمتون عطا ڪيائين جو اک ڇنڀ جيترو وقت به نه ٿيون اهي ڪٽجن ۽ الله جون نعمتون مسلسل پيون ٿيون هلن. تنهنڪري انهن ٻانهن کي اهڙو آزاد ۽ بيڪار نه ڇڏيائين جو نڪي نفعو سمجهن نڪي نقصان، نه دنيا جو پتو نه آخرت جو پتو. پوء نه ته اهو پرورش ۽ نيپاج ۾ به نقص ٿي پوندو. ڇو ته رب تبارڪ وتعاليٰ هاڻي پنهنجي معرفت ته هنن کي ڏئي نه. الله تعاليٰ هر عيب کان پاڪ آ. نقص الله جي تربيت تعليم ۾ ڪونهي، تنهن ڪري وري روحاني تربيت به ايڏي وڏي ڪري ڇڏي نبوت جي ذريعي. الله ٿو فرمائي ته انهن ماڻهن خدا جو قدر نه سڃاتو آ، وما قدروا الله حق قدره. الله جو لفظ ٻانهي کي حيران ڪندڙ آ. اهڙي معبود مالڪ جي رضا تائين پهچڻ ۽ سندس عبادت جي طرح معلوم ڪرڻ لاء وري رسول جي تابعداري کان سواء ٻانهي کي ٻيو چارو ڪونهي. ان جو نالو رحمان، سندس رحمت ٻانهي کي بيڪار نٿي ڇڏي ۽ سندس ڪمال جيڪو رب تبارڪ وتعاليٰ جو ڪمال آهي، ان ڪمال کي ٻانهي تائين پهچڻ لاء جيڪو خاص هدايت جو ڪمال آهي، اهو به ٻانهي کي آزاد نٿو ڇڏي، جو ٻانهو اٿي پنهنجي رب تبارڪ وتعاليٰ جي معرفت ۾ ڪمزور ٿي پوي ۽ هيء هن کي شڪايت رهجي وڃي ته رب مان کي پنهنجي معرفت نه ڏني، اهو ناهي. سندس رحمت ٻانهي کي بيڪار نٿي بڻائي ۽ ٻانهي جو جيڪو سندن ڪمال آهي حاصل ڪرڻ، انهن جي رستن کي رب تبارڪ وتعاليٰ ٻڌائڻ کي به نٿو ڇڏي. تنهن ڪري الله جي رحمت جو وڏي ۾ وڏو شاهڪار اهو آهي ته رسول موڪلي ٻانهن جي هدايت ڪري، نيڪي ۽ بديء جي نتائج کان آگاهه ڪري، جسم جي تربيت لاء مينهن وسائڻ، سلا پوکڻ، ۽ پوکون ڦٽائڻ الله جي رحمت جي تقاضا هئي. اهو سڀ ٿيو هڪ طرف ۽ دل ۽ روح جي زندگيء لاء وري رب تبارڪ وتعاليٰ علمي ڪمالات عطا ڪيا. جيئن بدن جي آبادي لاء رب تعاليٰ انتظام ڪيو، تيئن روح جي آبادي لاء علمي ڪمال نازل ڪري ۽ الله تعاليٰ انسان کي حيوانن جانورن کان جدا ڪري عقل عطا فرمائي وحي الاهي سان ان کي نور ڏئي رب تعاليٰ اهي نعمتون ڏنيون جن سان ٻانهو رب جي معرفت حاصل ڪري. ڪمال تي پهچي. يوم الدين جو جيڪو لفظ آ، ٻانهن کي نيڪ عمل جو درجو ۽ بي فرمانن جي برائيء جي سزا ياد ٿو ڏياري. معنيٰ حساب ڪتاب جو هڪڙو ڏينهن ٿيندو، ان حساب ڪتاب جي ڏينهن ۾ سڀ ڪنهن کي خيال رکڻو آهي ۽ هيء ڳالهه ٿو ٻڌائي ته الله تعاليٰ ڪنهن کي به بنا حجت قائم ڪرڻ جي سزا نه ڏيندو ۽ حجت وري رسولن جي ذريعي قائم ٿيندي، وحي الاهي جي ذريعي، ڪتاب جي نازل ٿيڻ جي ذريعي قائم ٿيندي. چئبو هي توهان ڏي دستاويز موڪلياسي، ان کان پوء به توهان نه سمجهيو، تنهن ڪري سزا لڳندي. جزا ۽ سزا جي حقداري اطاعت ۽ تابعداريء جي هجڻ نه هجڻ تي آهي. جيڪڏهن ماڻهو فرمانبردار ٿيو ته بدلو سهڻو، بي فرمان ٿيو ته سزا لڳي. الله تعاليٰ فرمايو، سيق الذين ڪفروا الي جهنم زمرا ڪافرن کي جهنم ڏي ٽولا ٽولا ڪري هڪليو ويندو. وسيق الذين اتقوا ربهم الي الجنة زمرا ۽ نيڪن کي جنت جي پاسي ڏي ٽولا ٽولا ڪري هلايو ويندو. اهو سڀ يوم الدين جو ڏينهن آهي. دين معنيٰ حساب ڪتاب. الله تبارڪ وتعاليٰ انهيء ڏينهن تي سڀني سان اهو برتاء ڪندو. ان کان بعد اياڪ نعبد اياڪ نعبد منجهان ظاهر ٿو ٿئي الله تعاليٰ جي عبادت سندس پسند ۽ رضا تي ٿيندي. جنهن نموني ۾ رب راضي آهي عبادت اها ڪرڻي پوندي. اسان جنهن ۾ راضي هجون اونئن ئي عبادت ڪريو ائين ناهي. اياڪ نعبد جو مطلب آهي اسان تنهنجي ئي عبادت ٿا ڪريون جنهن ۾ تون راضي آهين. ۽ صحيح عبادت ٻه ٽي قسم آهي، دل جو ذڪر، زبان جو شڪر ۽ جيڪو خوف آهي دل ۾ الله جو، صحيح عبادت انهن سان تعلق رکي ٿي. عقل سليم جي به اها تقاضا آهي ته مالڪ جي عبادت ٻانهو اهڙيء طرح اختيار ڪري جنهن ۾ اهو مالڪ پنهنجي ٻانهي تي رحم ڪري ۽ پنهنجي دل کي، قلب کي ۽ قالب کي ۽ زبان کي پنهنجي رب جي پاسي ڏي متوجه ڪري. دل روح جو مرڪز آهي. جسم مادي جو مرڪز آهي ۽ زبان ٻنهي جو اقرار ٿي ڪري. پنهنجي روح جو تعبير به ڪري ٿي، جسم تي جيڪي تڪليفون يا آرام اچن انهن جو بيان به ڪري ٿي. تڏهن زبان هڪڙو دليل چئبو. تنهن ڪري عبادتون ٽي ٿي پيون، دل جي عبادت ذڪر سان، بدن جي عبادت الله جي آڏو جهڪڻ سان، زبان جي عبادت الله جي شڪر سان ۽ قرآن جي پڙهڻ. ٽي عبادتون ٿيون. پر اها ڳالهه ڪيئن سمجهجي ها جيڪڏهن الله تعاليٰ رسولن سڳورن کي دنيا جي جهان ۾ نه موڪلي ۽ اها تعليم انهن کي ڏئي ماڻهن کي نه ٻڌرائي ته ڪيئن ماڻهو سمجهن ها؟ تنهن ڪري رسولن موڪلڻ جي ضرورت هر هڪڙو عقلمند انسان سمجهي ٿو ته آهي. رسول ضرور اچي. الله تبارڪ وتعاليٰ هن ڪائنات ۾ هدايت جي انتظام رکڻ کي تمام ضروري ڄاتو. جيڪڏهن هدايت الله تعاليٰ نه ڪري ته ڪائنات رب کان آواري ٿي وڃي، ڪهڙي خبر ته رب کي ڪهڙي طرح سمجهجي. ڪائنات کي هدايت جي انتظام کان خالي رکڻ اهڙو ئي محال ۽ مشڪل آهي، جهڙي طرح جهان کي ٺاهيندڙ جي قدرت کان الڳ رکڻ ناممڪن آهي. جهان بنا ٺاهيندڙ جي ٿي سگهي ٿو؟ اهڙي طرح هي جهان هدايت کان سواء به ناممڪن آهي. تنهن ڪري الله تعاليٰ ٻنهي ڳالهين. جي انڪار کي هڪ جهڙو ڪفر چيو. هڪڙو چئي جهان کي ٺاهيندڙ ڪونهي، ٻيو چئي جهان کي هدايت ڪندڙ ڪونهي، ٻئي ڪفر هڪ جهڙا آهن. معنيٰ الله تبارڪ وتعاليٰ جو ماڻهو ڪفر ڪري ته به ڪافر، رسالت جو ڪفر ڪري ته به ڪافر، ڇو ته رسالت سان الله جي معرفت حاصل ٿي ٿئي. پوء ڪيئن معرفت ٿئي؟ هي هڪڙو مضمون آهي جيڪو اسان فاتحه جي مٿان ٻڌايو هو. اسان جا شهري دوست به هن ۾ اچن ٿا ڪيترا، انهن جو وقت ايترو گهڻو ڪونهي. مان هن لاء توهان کي اها ڳالهه ٻڌايان ٿو ته اسان جو هي ڪم هاڻ ٻه ٽي ڪلاڪ پيو هلندو، تنهن ڪري جيڪي دوست ٻڌي سگهن ٻڌي سگهن، ان جي لاء في الحال اسان دعا ٿا گهرون. هيو تنهنجي ئي عبادت ٿا ڪريون. ان مان ظاهر ٿئي ٿو ته الله جي عبادت سندس پسند ۽ رضا جي مطابق ٿيندي. تنهنجي ئي عبادت ٿا ڪريون. عبادت اها رهندي جيڪا رب تعاليٰ پسند ڪري. ان جي صحيح عبادت ذڪر قلبي، شڪر زباني، خوف فطري ٽي شيون آهن. انهن سان ٻڌل آهي. عقل سليم جي پڻ ان تي اها ئي فتويٰ آيل آهي. عقل به چاهي ٿو ته پنهنجي انهي مالڪ سان عبادت جا ٽئي قسم جاري رکجن. مگر اها ڳالهه سمجهڻ رسولن جي تعليم کان سواء ناممڪن هئي. رسولن جي تعليم کان سواء ڪيئن سمجهي سگهبو؟ تنهنڪري رسولن موڪلڻ جي ضرورت عقلمند انسانن وٽ مڃيل فيصلو آهي. عقلمند انسان رسول جي ضرورت کي محسوس ٿا ڪن ۽ هي به ڪائنات کي اهڙي هدايت جي نظام کان خالي رکڻ محال آهي. اهڙو ئي محال آهي. جهڙي طرح جهان کي ٺاهيندڙ جي قدرت کان الڳ رکڻ ناممڪن آهي. جهان جيڪڏهن ٺاهيندڙ جي قدرت کان خالي هجي، پنهنجو پاڻ بڻجي پيو آهي، اهو به اهڙو محال آهي. جيئن ڪائنات کي هدايت کان ۽ هدايت جي نظام کان خالي رکڻ محال، اهڙي طرح ڪائنات کي ٺاهيندڙ جي قدرت کان جدا ۽ الڳ سمجهڻ.